Bonjour mes élèves du deuxième secondaire lettres. Notre leçon aujourd'hui dans le calcul différentiel, c'est la dérivée des fonctions usuelles. Premièrement, la dérivée d'une fonction. Et si on a une fonction constante, y égale à c, alors la dérivée de fonction constante égale à 0. dy par rapport à x égale à 0. Mais si la fonction est égale à x puissance n, qu'est-ce qu'on va faire? X puissance n, on va descendre la valeur de puissance n au début, c'est dérivé par rapport à x est égal à n, بنزل puissance au début, et bien n x, وأعمل soustraction puissance moins. Alors n fois x puissance n moins. Mais si elle est x seulement, c'est-à-dire x puissance 1. De même manière, أقدر أنزل 1 في الأول وأعمل moins 1. هيبقى 1 fois x puissance 0. x puissance 0 est égal à 1. Alors 1 fois 1, ça me donne 1. يبقى la valeur de x دايما الديريفي بتاعها égal à 1. Oui, si y égale à a x puissance n, il va mettre n fois a premièrement et il va faire soustraction de puissance 1. Il va dériver y par rapport à x égale à an fois x puissance n moins. دي الرجل بتاعت الديريفي في الأول. Exemple. y égale à moins 3 عايزين première dérivée de y par rapport à dx بالنسبة لكل الايه الموجودين. يبقى premièrement y égale à moins 3 alors le dérivé de y des constants. يبقى قلنا الديريفي بتاع y constant est égal à 0. Numéro B, y égale à x puissance 4, أنزل 4 في الأول وأشيل moins بالpuissance, c'est-à-dire dy sur dx égale à 4x au cube. Numéro C, y égale à 5x, فعندي puissance 1, يبقى هنا 1 fois 5, ça me donne 5, ou x puissance 0, ça me donne 1, est égal à 5. Numéro D, y égale à 3 sur x au carré, أقدر أطلع x au carré فوق بالmoins, يبقى x puissance moins 2. Et moins 2, à la fois 3, ça me donne moins 6. Et moins 2, moins 1, fais attention, c'est égal à moins 3. La dernière, y égale à racine carrée de x puissance cube, puissance 3, c'est-à-dire x puissance 3 sur 2. La racine carrée de la division fait la puissance. Il y a la puissance 3 sur 2 au début. Il y a x puissance 3 sur 2 moins 1, ça me donne demi. X puissance demi, c'est-à-dire racine carrée. Alors c'est 3 sur 2 racine de x. Dérivée de somme est la différence de deux fonctions. Un des deux fonctions, on est plus bas ou est moins bas. On trouve le dérivé بتاعهم بعمل ازاي؟ بعمل dérivé premier, dérivé deuxième, بعمله plus bas ou moins bas عادي. Par exemple, y égale à 2x puissance 6 plus x puissance moins 9. عايز اجيب الديريفي بتاعها يبقى premièrement يبقى انا عندي انزل 6 في الاول يبقى 2 fois 6 12 و moins 1 يبقى 5 وهنا انزل moins 9 يبقى moins 9 moins 1 ça me donne moins 10. بالنسبة ل y racine de x moins 2x sur racine de x طبعا racine de x sur racine de x ça me donne 1 و 2x sur racine de x ça me donne racine de x ورacine de x دي اقدر اعتبرها x puissance demi. طبعا احنا اتفقنا ال 1 الديريفي بتاعها 0 والدمي تنزل في الاول يبقى moins demi fois 2 و x puissance 1 demi moins 1 طبعا 1 demi moins 1 بالكالكولاتريس احسبها يطلع لك moins demi. يبقى عندي هنا الفالور بتاعتي خلاص دي 0 يبقى moins 2 fois demi يبقى moins 1 x puissance moins demi. طيب بالنسبه بقى للديريفي بتاعت البرودوي دو دو فونكسيون ليها رجل معينه فبيقول لي لو ديريفي دو فونكسيون f fois h عندي الاثنين فونكسيون فوق بعض بعمل ديريفي بريمير تال كالي فوا ديريفي دوزيام بلس دوزيام تال كالي فوا ديريفي لي بريمير يبقى دايما بسيب واحده واعمل ديريفي الثانيه وبينهم بلس. Par exemple, y égale à x au carré plus 1 fois x au cube plus 3. هذه deux parenthèses فوق بعض يبقى دول deux fonctions فوق بعض. عايز اجيب الديريفي بتاعتهم وبيقول لي لو x égale à moins 1 ده في الاخر. يبقى premièrement اجيب الديريفي ازاي؟ اتفقنا اول parenthèse تال كالي زي ما هو مش هعمل فيه حاجه والديريفي بتاع الدوزيام parenthèse ال 3 تنزل يبقى 3 x au carré وال 3 الفالور بتاعها 0 يبقى 3 x au carré seulement. بلس الانفرس بنعكس يبقى الدوزيام بارونتيز زي ما هو تل كالي اكس بيسونس 3 بلس 3 والديريفي بتاع البريمير بارونتيز هيبقى 2 اكس. ابتدي اعمل ملتيبليكاسيون 3 اكس au carré fois x au carré 3 x puissance 4 3 x au carré fois 1 يبقى 3 x au carré 2 x fois x au cube 2 x puissance 4 2 x fois 3 égale à 6 x. يبقى 3 plus 2 ça me donne 5 x puissance 4 3 x au carré plus 6 x. هو بيقول لي لو الاكس égale à moins 1 هعمل رومبلاسمون الاكس بتاعتي بالموان 1 يبقى moins 1 puissance 4 هنا يبقى دي هتبقى بوزيتيف طبعا البيسونس بوزيتيف بيسونس باردون بير و moins 1 puissance 2 برضه تطلع بير يبقى دي هتبقى بوزيتيف و 6 moins 1 في الاخر
يبقى نقدر نعمل بالكالكولاتريس ça me donne égal à 2 الفالور بتاعها. Dérivé du quotient de deux fonctions, qu'est-ce que ça veut dire quotient؟ quotient اللي هو الديفيزيون يعني عندي f sur h de tout prime، الديريفي بتاعها بكتب الديريفي اللي فوق فوا اللي تحت موان اللي فوق فوا الديريفي اللي تحت. يبقى بكتب اللي تحت زي ما هي فوا الديريفي اللي فوق موان اللي فوق فوا الديريفي اللي تحت. خلي بالكم الترتيب مهم. سور اللي تحت ايه او كاري زي ما هو. دي الرجل. تعال نشوف ازاي. y égale x au carré moins 1 sur x au cube plus 1. ده الديفيزيون. عايز اجيب الديريفي بتاعها. يبقى بريميرمون اللي تحت ده او كاري كتبته بارونتيز او كاري زي ما هو. بعد كده بكتب اللي تحت زي ما هو فوا ديريفي اللي فوق، الديريفي اللي فوق هيبقى 2 اكس موان اللي فوق زي ما هو اللي هو اكس او كاري موان فوا ديريفي اللي تحت، الديريفي اللي تحت هيبقى 3 اكس او كاري بلس 0 يعني 3 اكس او كاري. وابتدي اعمل الملتيبليكاسيون بتاعتي 2 اكس فوا اكس بيسونس 3 يبقى 2 اكس بيسونس 4 فوا 1 يبقى 2 اكس وفي 3 اكس او كاري ما تنساش السيني موان هيدخل يبقى يغير السيني يبقى 3 اكس بيسونس 4 و بلس 3 اكس او كاري. طبعا 2 وفي موان 3 ça me donne moins 1 x puissance 4 وفي عندي 3x au carré plus 2x sur البارونتيز ده تل كلمه ما بغيرش فيها اي حاجه يفضل x puissance 3 plus 1 de 2 au carré. طيب بالنسبه للديريفي كومبوزي يعني بيبقوا متكونين من اثنين فانكشن بس الديريفي بارابور على حاجه مختلفه. يعني ايه الكلام ده؟ عندي y بارابور x بس الاكس اوريدي مكتوبه بايه؟ بالزد فهضطر اعمل ديريفي y بارابور زد وبعد كده اكتب اعمل فوا زد بارابور اكس. بالاكزامبل هيبان اكتر دي بيسموها ريجل اون شين ديريفي اون شين. طيب عندي كده بارونتيز x puissance 2 moins 3x plus 1 le 2 puissance 5. طب اجيب الديريفي بتاع دي ازاي؟ الديريفي بتاع دي بريميرمون انا هعتبر ان اللي جوه ده كله اسمه زد يبقى عندي زد بيسونس ايه؟ 5. يبقى الديريفي بتاعت الزد بيسونس 5 بالنسبه للزد دي اكس بارابور زد اتجاه انزل ال 5 في الاول وانقص واحده في البيسونس يبقى 5 زد بيسونس 4. طب انا كده جبت الديريفي بتاعت دي بس الزد دي كان ليها فالور. هجيب الديريفي بتاعت الزد بقى بارابور اكس هعمل كاني بعمل ديريفي لدي يبقى ديريفي دي زد بارابور اكس هنا هيبقى 2 اكس موان 3 والان هتبقى بزيرو يبقى عندنا 2 اكس موان 3 ده الديريفي بتاع دي زد بارابور ا دي اكس. طب يبقى انا عايز اجيب دي جريك بارابور دي اكس يبقى مضطر اعمل دي جريك بارابور دي زد فوا دي زد بارابور دي اكس ويحصل سامبليفي دي زد مع دي زد هيفضل دي جريك سو دي اكس. يعني اقدر اقول ان الفالور الاولاني فوا الفالور الايه الثاني يبقى 5 زد وكاري فوا 2 اكس موان 3. اقدر اعمل رومبلاسي الزد بالفالور بتاعها من تاني احط الزد بقى بتاعتي يجي على اكس وكاري موان 3 اكس بلس 1 لو 2 بيسونس كانت كام؟ كانت 4 فوا 2 اكس موان 3 زي ما هي. تمام؟ هنا 5 زد بيسونس 4 دي عشان دي 4 يبقى هنا بيسونس ايه؟ 4. ديريفي دي فونكسيون بيسونس ان. لو عندي فانكشن كامله عليها بارونتيز بيسونس ان هنزل برضه كاني بتعامل معاها ترم واحد بنزل الان في الاول واعمل ان موان بس فوا ديريفي الترم اللي جوه البارونتيز. ازاي الاكزامبل ده؟ بار اكزامبل عندي y égale 6x au cube plus 3x plus 1 de 2 puissance 10. بعمل حاجه انا بسميها ديريفي اللي بره فوا ديريفي اللي جوه. كاس بدير ديريفي اللي بره هعمل ديريفي من بره اعتبر البارونتيز ده اليمون واحد يبقى بنزل الديس في الاول يبقى ديس فوا البارونتيز تال كالي واعمل ديس موان 1 يبقى 9 يبقى كده عملت ديريفي اللي بره فوا ديريفي اللي جوه الديريفي اللي جوه البارونتيز من جوه يبقى 6x au cube plus 3x plus 1 اعمل لها ديريفي. لما اعمل لها ديريفي هتبقى الفالور بتاعها هيبقى كام؟ هيبقى عباره عن 3 فوا 6 يبقى 18 وهنا 3 ودي بزيرو يبقى 18 اكس وكاري بلس ايه؟ بلس 3. يبقى اقدر اقول ان انا عندي 10 فوا البارونتيز ده فوا البارونتيز بتاع الديريفي اللي هو 18 اكس وكاري بلس 3 بس ممكن اخد منهم فاكتور كومان 3 بره يبقى هنا 3 فوا 10 بايه؟ ب 30 يبقى ريبونس فينال 30 و 6 اكس وكاري بلس 1 و 6 اكس au cube بلس 3 اكس بلس 1 ل 2 بيسونس 9. برضه هنا الديريفي بتاعت حدد لي فراكسيون وفي كمان في بيسونس من بره يبقى في حاجتين مع بعض. يبقى بريميرمون هعمل زي ما اتفقنا الديريفي اللي بره اللي هو هنزل ال 5 في الاول او ديبي يبقى 5 فوا البارونتيز زي ما هو بيسونس 4 فوا الديريفي اللي جوه ده اوريدي فراكسيون يبقى بنعمله بالكوسيون. الديريفي بتاعنا فراكسيون قلنا ايه؟ بنعمل اللي تحت وكاري وبعد كده نسيب اللي تحت زي ما هو اكس بلس 1 فوا الديريفي اللي فوق ب 1 موان اللي فوق اكس موان 1 فوا الديريفي اللي تحت ب 1. ابتدي اعمل السامبليفي بتاعتي يبقى عندي اكس بلس 1
دخل الموان يبقى moins x plus 1. طبعا x moins x طاروا مع بعض يفضل لي 1 plus 1 ça me donne 2, 2 fois 5 ça me donne 10. 10 وهنا في x moins 1 puissance 4 وتحت x plus 1 puissance 4 وهنا x plus 1 puissance 4 تاني. يبقى اقدر اقول ان هي 10 fois x plus moins 1 puissance 4 وتحت في 4 و2 يبقى x plus 1 puissance 6. Si fx égale à 1 tiers x au cube moins 2x au carré plus 5x moins 4. Trouvez la valeur de x pour que la fonction f'(x) égale à ايه؟ égale à 2. يبقى الديريفي بتاعها تطلع égale à ايه؟ égale à 2. طيب يبقى الديريفي هنا هبتدي اعمل ايه؟ هعمل الديريفي بتاعت 1 tiers x au cube نزل 3 يبقى 1 tiers 3x au carré و 2 fois 2x والديريفي بتاعت 5x ب 5 وال4 ب 0. يبقى انا عندي هنا 3 simplifié مع 3 يبقى x au carré seulement هنا moins 4x plus 5. Il m'a dit que la dérivée est égale à 2. Alors la dérivée, c'est-à-dire x au carré moins 4x plus 5, l'expression d'accord est égale à 2. Égale à 2, ممكن نجيب الدنيا ناحية دي بالموان يبقى x au carré moins 4x plus 3 égale à 0. ده trinôme ممكن نعمله بالcalculatrice mode 5 3 ça me donne la valeur de x est égale à x égale à 1 ou bien x égale à 3. Trouver la pente de la tangente et de la normale à la courbe d'équation y égale à 2x au cube moins 4x plus 5 au point moins 2 et 3. Et عارفين طبعا ان التانجنت او النورمال التانجنت بتاعنا والديريفي هو البونت سوري البونت بتاع الايكواسيون هو نفسه الايه؟ الديريفي. Par exemple انا عندي y égale à 2x au cube moins 4x plus 5. البونت بتاع التانجنت عند اي بوان égale à الديريفي. الديريفي يبقى 6x au carré moins 4. يبقى ده البونت بتاعي عند الايه؟ auquel point. بس هو محدد لي بوان اللي هي moins 2 ايه؟ moins 3. يبتدي اعمل رومبلاسمون الاكس بتاعتي ب moins 2 يبقى انا عندي 6 moins 2 au carré moins 4 est égal à moins 20. يبقى البونت de la tangente عند البوان دي est égal à moins 20. لكن البونت perpendiculaire اللي هو النورمال بنعمل ايه؟ الانفرس بس اوبوزي كمان. انفرس اوبوزي c'est-à-dire بقلب الموان 20 وبغير السيني. au lieu de moins 20 ça me donne 1 sur 20. Trouvez les coordonnées du point de la courbe y égale à x au carré moins 6x plus 5 auquel la pente de la tangente égale à 2. Premièrement, pente de la tangente égale à 2 يبقى اجيب الديريفي الاول. طبعا الديريفي هتبقى 2x moins 6 وبيقول لي égale à 2 c'est-à-dire 2x moins 6 est égal à 2 alors 2x est égal à 8. 2x égale à 8 alors x égale à 4. اعمل remplacement بالx 4 في y égale يبقى هنا 4 au carré moins 6 fois 4 plus 5 ça me donne moins 3. يبقى البوان بتاعتي égale à 4 ou moins 3. Numéro B عايز لو التانجنت باراليل على الاكس ابسيس. تانجنت باراليل على الاكس ابسيس دي رجل احنا عارفينها من زمان ان البونت بتاعها بيبقى égale à 0. Alors الديريفي 2x moins 6 اللي احنا جبناها قبل كده دي sera égale à 0. Alors 2x égale à 6 alors x égale à 3. اعمل remplacement ب 3 في الفونكسيون بتاعتي هيطلع الy بتاعتي égale à moins 4. يبقى البوان du coordonnée est égal à 3 et moins 4. Numéro C, la tangente perpendiculaire à la droite دي. طيب يبقى tangente perpendiculaire à droite لازم اجيب البونت بتاع دي واطلع منها البيربنديكولار بتاعها. البونت اللي هو moins coefficient x على coefficient y خدناها زمان يعني moins 1 sur a sur 4. يبقى البونت بتاعي moins 1 sur 4. طيب moins 1 sur 4 ده البونت بتاع التانجنت بس هو عايز البيربنديكولار يبقى بقلب وغير السين au lieu de moins 1 sur 4 4 sur 1 اللي هي 4 يعني يبقى 2x moins 6 égale à 4 هو نفس البونت بتاعي هيبقى égale à 4 المره دي يبقى x بتاعتي est égale à 10 sur 2 égale x égale à 5 واعمل ال 5 remplacements في ال y 5 au carré moins 6 fois 5 plus 5 ça me donne 0 alors le point sera 5 et 0. Équation de la tangente de la courbe. L'équation dit règle y égale moins y1 égale à m fois x moins x1 والm ده البونت بتاعي ou bien لو كانت نورمال بدل ما اكتب m هكتبها moins 1 sur a sur m. Trouver l'équation de la tangente et la perpendiculaire de la normale à la courbe d'équation y égale à 2x au carré moins 5x plus 1 عند le point qui lui appartient de l'abscisse اللي هي x égale à 2. Puisque le point appartient à la courbe, il vérifie l'équation. Vérifie l'équation, il y a un remplacement هنا x بتاعتي ب 2 هطلع لي valeur de y. يبقى عندنا 2 fois 2 au carré moins 5 fois 2 plus 1 ça me donne moins 1. يبقى البوان بقى 2 et moins 1. يبقى البوان 2 moins 1. الديريفي بتاعتها هنزل ال 2 يبقى 4
moins 1 يبقى x و 5x بتبقى 1 والان بزيرو، يبقى الديريفي بتاعي 4x moins 5. عندي x égale valeur ب 2 يبقى نعمل هنا 4 fois 2 ça me donne 8 moins 5 égale à 3. يبقى كده انا جبت البونت بتاعي égale à 3. بس هو عايز ايه بقى؟ عايز الايكواسيون دو لا تونجونت ودو لا بيربونديكولير. دو لا تونجونت يبقى انا هعمل رومبلاسمون ام دي ب 2 بالبونت سوري باردون البونت كان كام؟ كان 3. لكن لو عايز النورمال هعمل رومبلاسمون بموان 1 sur 3 انفرس اوبوزي بقى اللي بغير السين. يبقى عندنا y موان y1 و x موان x1. y1 و x1 هي بوان بتاعتي اللي هو x1 و y1 اللي هو 2 وموان 1. يبقى عندي y موان 1 égale à 3 fois x moins 2. وابتدي اعمل ريزولف الايكواسيون دي بقى عندي هنا y plus 1 وهنا 3x moins 6. ال 3x هتروح هناك بالموان يبقى y moins 3x وفي plus 6 plus 1 يبقى 7. هنا تبقى moins 1 sur 3 عشان دي البيربونديكولير، هنا كانت الباراليل. بعمل 3 fois